يا رب، هل من توبة تمحو الخطايا والذنوب وتزيل هم القلب عني؟ إن الحمد لله، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا مرشدنا هادينا محمدا عبده ورسوله، أرسله بالحق مشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، ألا فإن أصدق الكتاب كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة دلالة، وكل دلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. يقول الله عز وجل في الفرقان المجيد والقرآن العظيم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلا إذا دكت الأرض دكا دكا، وجاء ربك والملك صفا صفا، وجيء يومئذ بجهنم، يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى، يقول يا ليتني قدمت لحياتي، فيومئذ لا يعذب عذابه أحد، ولا يوثق وثاقه أحد. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم أعز الإسلام والمسلمين، وذلل الكفر والكافرين، وذلل الشرك والمشركين.
اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا يا شافي الأمراض اشف أمراضنا اللهم اشفنا واشف أمراض الحاضرين اللهم اشفنا واشف أمراض الغائبين يا شافي الأمراض يا شافي الأمراض يا شافي الأمراض اشف أمراضنا يا غفار اغفر ذنوبنا يا غفار اغفر ذنوبنا يا ستار استر عيوبنا يا ستار استر عيوبنا يا رحمن ارحم احوالنا وارحم اولادنا وارحم عيالنا وارحم مسلمين في كل مقام يا خير الحافظين وفز ايماننا وفز اسلامنا وفز اولادنا وفز المسلمين في كل مقام اللهم اجرني من النار يا حي يا قيوم برحمتك استغيث اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين آمين يا رب کیا کرک مرنس کیا کرک مرنس مرن نن وکانن گوک من جانن چاگر کریت کیا کرک مرنس مرن نن وکانن گوک من جانن چاگر کریت پوئزن سمیت گوننن بانن گئی وائیوانن فالوں دیت بایا موچی ستائی بایا موچی ستائی کتو چل جے کھل مز کریو سورت کٹ موت شربت موت چی شربت چن رسن زبل جے سلکون گوخ سینیت کات یز ڈائی گزن زمینس تلی وسی نبی تی آسی خسینو زان سری حمد سنا تعریفات تحلیلات تسبیحات بزرگی بلندی برتری کبریائی لا شریق حی القیوم پروردگار عالمین لا زوال بے مثال ذر و ذرات کس تخلیقارس پنس حقیقی معبودس خود بکس آغاز اندر سری حمد ثنا سری تسبیحات و تمہیدات بیش با درود رحمت درود برکات
درود و سلام برذات اقدس و اطہر امام الانبیاء رہبر اعظم معلم انسانیت رحمت دو جہاں صادق المصدوق پیغمبر جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم یز پروردگار عالمین ذات مقدس بے شمار انعاماتو بے شمار نعمتو بے شمار تحفو بے شمار انعاماتو ست نوازمز یس نواز نشمس پروردگار سن درف آلات ممتاز عظمت سوئی اور بے شمار تحائفن اندر یس ساری خود عظیم اعلی با کمال بے مثال لا ریب فی توف شو سشو آمد سان خطر ہدایت کتاب رحمت کتاب دلن قرار دنواجی کتاب سگو قرآن مجید شو عظیم توف آمد پروردگار سن طرف انعامن دن برذات مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلات ممتاز معجز انبیاء کرام معجز دون پروردگار عالمین تم سری معجز اختتام تم سات گسن یل انتقال پرملال اس کرن انبیاء کرام علیہ الصلاۃ والسلام مگر یہ باکمال تو بے مثال یہ اعلیٰ توف سو معجز پانے فرمو سان دل قرار عرب اعظم تاجدار شافع محشر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یاک معجز تیوت اعلیٰ یہ روز تا قیام قیامت زند قرآن مجید اس عظیم توف چوم دن یہ اس مکمل نظام حیات یہ سانہ خاطر مکمل دستور مکمل آئین تعلیم پیش کرن انسان سندن لمحن لمحن تی انسان سندس پرت شعبس اندر چو مکمل تعلیم دیون کامیابی ہند خاطر کامرانی ہند خاطر امن خاطر چین خاطر عزت خاطر وقار خاطر پرت لمحس پر تعلیم دیون قرآن مجید اور قرآن مجید یل اس وان شرح ساڑو امیق معنی ساڑو امیق کردار ساڑو امیق گفتار ساڑو آچ پروردگارن سوزم سوئی برذات مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال قرآن مجید و سندر یہ سون ایمان چکی بنیادی سبق یس امیک یس گنیش تعلیم چمیچ سچ عقید توحید قرآن مجید چ بنیادی تعلیم تو گنیک پیغام گنیک حکم سچف و رب کا فکبر یوس سو گڑیک حکم یوس پروردگار عالمین سوزمت اوس رسول رحمت صلی اللہ علیہ وسلم بلکہ چھ قرآن مجید دپن یم تہ انبیاء کرام علیہ الصلاۃ والسلام آئے تمن سارنے ہند یس بنیادی تو گڑیش تعلیم اوس تت اندر شروعات باب آدم علیہ الصلاۃ والسلام یل تم تہ گڑیش تعلیم پنن اولادن پر سس لا الہ الا اللہ ام پت ساری انبیاء کرام اور آخرس پہ یل پنن دعوت شروعات کر چونت مین دل قرارن نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم ہاو کوئی سفچ پہاڑی پیٹ سوس یا ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلحو یعنی کامیاب گشو لوکو کامرونی میلو امن میلو چین میلو قرار میلو عزت میلو پریشانیوں میں گشو آزاد لوکو
امہ خاطر چھو تہ مانن کہیں چھ حقیقی معبود بغیر حضرت اللہ جل جلالہ جل شان کس اللہ قرآن مجید بارہ جائن سمجھاون تو سورہ لقمان سندر دبن خلق السماوات یہ سو اللہ یم تخلیق اور آسمان بغیر عمد ترونہا عقل اس ونان چھت چھ پلرن پیٹھ کھڑا مگر یہ کن فیکون سو پروردگار یمس یس وزیرو نش مشیرو نش پاک تو منزا یس حی لا یموت یس اس پوٹ یسن تس پوٹ کرن تخلیق یسن آسمان تن بغیر عمد ترونا کاما دا پہ کنجائی چس پلا روب دا پن پر رو بغوری کرم آسمان کھڑا وعلقا فی الارد رواسی ان تمید بکم زمین اس پہ تروی مضبوط پہاڑ تو عند سکون خطر تاکہ زمین دیو تو آرام وَبَثَّ فِيهَا مِن كُلِّ دَابَّةٍ آسمانس تل زمینس پیٹھ قسمہ قسمک جانور تخلیق کرن وال ذات ذوالجلال حضرت اللہ نئی حک تمن مخلوقاتن ہن شمار کرت نہ ہکہ قیامت کی صبح تائیں تمن مخلوقاتن ہن شمار کرت یمن سارنی ہن اخ تخلیق کار بے تہن تدابیر کرن وول تمن رزق سوزن وول تہنز زندگی ہن انتظام انسرام کرن وول چھ ذات ذوالجلال حضرت اللہ فانبتنا فیہا وانزلنا من السماء ماء فانبتنا فیہا من کل زوج کریم آسمان پر رود برساون وول امی رود سوچ الگ الگ مختلف اکی زمین مز قسمہ قسمک میو غذا باقی چیز کھاڑن وول چھ ذات ذوالجلال حضرت اللہ رب دپن قرآن دپن ہادا خلق اللہ ات پیٹھ کرزو غور یہ سوری تخلیق کرن وول چھ ذات ذوالجلال حضرت اخ دائیں پھل ترائیں ات دائیں پھلس مختلف لنج کرت مختلف لنج کرت تات اکس پھلس ہت بد پھل کھارن وول چھ ذات ذوالجلال حضرت سچین اچھن کھٹ تراؤن آبس یہ دان پھل آت کمالس وات راؤن وول ہادا خلق اللہ رب دمن فارونی مادا خلق الذین من دون تلا ہوئی تو ویم پروردگار عالمین از بغر چھاک ویسی کرمت کان چیزا تخلیق یہ سوری چھو امیک مالک المختار چھو اکی امیک معبود چھو امیک بناون وال چھو امیک کریٹر چھو آت نظر تھاون وال چھو آت پر قدرت تھاون وال چھو ذات ذوالجلال حضرتی کہیں چیز چھن انسان پانون یہ سوری دن وال چھو پروردگار میں چھن شاید اگر سمجھ امیس انسان کیا چھو پانون یہ ون پنچہ وری بروٹ اوے رب سنگز دربار سندر حافظ الحفاظ مولانا مبارکی صاحب رحمت اللہ تمہن عارش والا فرش زمین عارش والا چرخ بری فرش زمین چون برج زحل چون درج صدف درست ایم چون ربن شمسو کمر چون نجمو کوا کبت فلک چون در زما چون کونو مکان چونی مکان چون پاریا وند پتو انس نس ربا کیا چھن یا پنن تیب انئی توف بدرگاہ
بہ پن نماز دپہ جبین تر مے ٹھے جبین تہ چون دپہ یت جائے تروم سہ زمین تھی دپہ یم جسمک تنگ ہرے وضو خاطر جسمک تنگ تھی وی کیا ان بربا کیا چھو مے پن تیب انئی توف بدرگار بس وش پنس رحمت سن اس کر رحمت امیدوار آز کر سان اندازن شفا آز کر لال آج بیمارن شفا آز کر سن حاجت روا آز سن مشکل آسان کیا چھو مے پن توف کیا چھو مے پن تیب انئی توف بدرگا کعبہ حرم چون سید گاہ چون خاک جبین چون ام پتہ پر ربس نادا دبس تب چھورائی شبنم قطر قطرا سوز جگر کیا کس کے چسو دریائے کرم آبی آبی کرم چون کس کے چسو دریائے کرم آب مئین چون بے کس مبارکی زان راون سوئے تبارک مربوط تھا دست با ارشاد محمد صلی اللہ علیہ وسلم یم ارشاد مبارکن اندر اخر ارشاد مبارکہ اس بیان چھ کرن عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دبن صاحبہ کا در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اتی کرن عرض من اقی سنناس حتز اقل مندن ہند سردار ہوش منن ہند سرتاج دانشورن ہند سرتاج اس کرک نہ بیان کس چھ دانش مند کس چھ ہوش مند تو کس چھ عقل مند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوالاں سوال کرن والا بوز عقل مند چھ سوئی اس پنس پانس اندر موت کر زیادہ زیادہ یاد یوسک روی تیاری کر یس دپ پانو یہ دنیا بچ جدا گسن وول ہت بنا چن پن قبیل کی لوک تی وچان پن قبیل کی لوک یم میں ست وراثتس حفاظت کرائے یم میں اس کاربارس مضبوطی دچائے تم نبر رود یت میتھ بچ موت ست ملاقات کرن یمس موت زیادہ روز یاد تمس عقل من تو ہوش من بیان کرن محمد الرسول اللہ تمس دپن یمس موت روز یاد اس دپ پانو یہ دنیا چھ کمزور یہ دنیا چھ دوکھ دن وول یہ دنیا چھ ربن دپ دما ہا دل دنیا علامت الغرور یمس یاد روز بل تو ترون الحیات دنیا والآخرت خیر وابقا بابا کا زندگی چو اخروی زندگی یمس روز یاد بابا کا زندگی چ دائمی زندگی چکروی زندگی یم امی خاطر کر تیاری سچو عقل منت دانش مند بے وقوف چس انسان یس دپ میں چھ پائیداری دنیا یس دپ بنگن میں چھ کامیابی آئی دنیا آخرت گسز مشت سچو بے وقوف سچو نالائک انسان
تمس باسن یت بھس یت بڑوس یت بمہات چھس گزارن ہے مضبوط پہاڑا ات کس ہر تمس باسن ہے بٹس آسمانس تل بہت ہت آسمانس کس ہیک کر مگر ٹھے نت ٹھی رب دن پیغام کلان پہاڑن یت زمینس ریز ریز کر پروردگار دعوات بوزنا کلس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ دعوات یم دو سم ستر کر یت زمینس پیدر پہ بنلو سوت پیدر پہ ان یت زمینس بنل رب العالمین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتس پت بنل بنلو سوت بنل ان سوت کر سم ستر یت زمینس یم مضبوط پہاڑ یم گسن ریز ریز اما یا رب دبن دا زلزلت الارض زلزالا ادوات یل پیدر پہ بنلن یت زمینس پروردگار عالمین یمو بنلو سوچ زمینس الرائے پروردگار عالمین یم صدم سوچ یم دم سوچ کہ مضبوط عمارت روزن یم غم تو یم صدم سوچ یم مضبوط پہاڑ گسن ریز ریز کو کلا کہ زمین تھود پہم حصہ یہ روزن سوری زمین گس پلین اما کیاز گس اکثر اس زمینس ہموار کرنس تو چیٹل میدان بناونس کے اس غرض پروردگارس اما کیا اس غرض دنیا ہس روزن والے رب العالمین مشراون والے حیال سلام بوزت دبت نا یہ چھن کامیابی والا زائی سوسی کامیابی آز بنایت زمین سچ رک میدان پروردگار آز وشک حشرک میدان کیا آس یت شیخن دپنا کیا دپن کیا تت کیا کرک روز محشر یت خاصن آمن آس تلواس مول پلزن تت مول پلزن گبراس تم گٹ کار اس مول چ کار اسی کرن اس مول چ ڈاکٹری کرنا ان خطر پن پان خاک اس کر اس مول چ رکت خون رلائت کنن اس بازر سندر دپن اس اولادن چم سیر کرنا ون اولادن چم تعلیم دی اولادن چم روش کریں تا اولادن چم حفاظت کریں مول پلزن گبراس تم گٹ کار صبر نہ بروز صبرن تم تی کھن تراس کیا اس حال ہے رب دبل یا ایوہ الناس اتقو ربکم ان زلزلت ساعت شیء عظیم ایو یہ زلزلہ سٹھا عظیم یا سٹھا سخت دو یا سٹھا مشکل دو یم دو پیدر پہ بن بنلن رب العالمین یعنی بن لیوت اے مرو نا ایم دو کیا سال یوم ترو نا تزال کل مر کل مرزات اما ارزات ہیو یم دو دود دن واجی موج یم دو دود چاونا وی موج یم اس ماج بچا اس تنس کل لوگ دود دن دپن اس ماج گس مشیتی بچ امس ماج گس کس بچ ربن کیاز ون اتھس یمس ماج دود دن وول بچ مطلب گو یہ محبت چھ اعلی محبت یہ محبت چھ
یہ محبت اعلیٰ محبت، مگر اس آو نہیں سمجھ امس بچس پیو نا یاد موج ماج خون جگر دیوان میں ہے افسوس ایسے بیٹوں پر یم بڑ گس پت ماج لائن افسوس آ گیا مولس لائن مول چ مرد حالانکہ حرام حرام اس پر کبھی جنت نہیں ملے گی، کبھی نہیں ملے گی اسے جنت، امس ناراض اس مول تو مگر افسوس کات واللہ افسوس کرہن مال چھت پیان بوزن ہتس ہمسائے حض آس اولاد امی کڑ موج نبر پت کورن چپن کھور کھورو مز امی ست وولن بوت امس ماج ہم امن چاہتے ہیں، ہم عزت چاہتے ہیں، ہم آزادی کے دعوے دار ہیں، افسوس ہے ہم پر، افسوس تھوکنا چاہیے ہم پر یت معاشرس اندر ہمسایا پتہ تماش و ماج آس بزرگ ماج امس آس نیچو چپن کھور ربدار چپن کھور کڑت بت وال ہے اس بیٹے پر اور سہ نیچو زن اصل پروردگارس تمس جہنم وت کھوجمت بہن بنونس میں مکمل ایمان یمس ناراض آس مول تو موج نبی علیہ الصلوۃ والسلام سن کلام مبارک چھ میلس دلس کھنیت مول ماج مولس ماج سن رضا چھ رب العالمین سن رضا، مولس ماج ہن ناراضگی چھ رب العالمین سن ناراضگی، مت کرو مت کرو ہے فلانی گسم خوش گسم ول حض مولس ماج ہن چھ سہل مت کرو میرے نوجوان بھائیو ہے مکلن غربت ین واللہ مجبور ہو جاؤ غربت کرو برداشت مگر برداشت مہ کرو ناراض مول تو موج پان روزو پھاک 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 مریو اصل چھو یہ ہے مگر یہ چھن کی میں گس ناراض گس مول تو وہی نہیں ناراض روز کرنے چھو اس کتھا ہے وہی مکہ ودن ہے ہونی موج رب دبن آز وین وہ رب کیا دودھ یس چاناون بچس موج امی عذاب سید گز امیس ماج تی مشت یہ بچ مطلب گو یترا ہے امیس کھرن تل دیپی بگس اس پان بچے ہوئی کن امیس بچ سنچو وَتَزَعُ كُلُّ دَوْتِمْ حَمَلِنَ مَلْوَا دبن یہ امیس شکم سندر بچ آئیس لوگ مکی پہ پانے وسید امی حادث سوچ امو بویلو سوچ امی عذاب سوچ وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى لوکا سن مدہوش باسن مگر مدہوش آسن یم کیا مطلب گو کنس کرہو آلو زن سو بوزن کنس کرہو آلو بیاگ دبن ہے شو مدہوش شو نیوڑک بوزن مگر سو آسنا مدہوش سو آسن مذابن پریشان کرمت سائسم سختی کرمت پریشان دین نجات میں تو تو پروردگار قار آئیسی رب تمن کہ اللہ ادھا دکت الارد دکن دکا دعوات دنیا اسما گسن والو مول استماج سختی دن والو ہم سائے ناراض کرت ہم سائے سور آست کھن والو سود اس پر پن لمحات گزارن والو سود اس پر گاڑت بنگل بناون والو سود خوری کرت پنن کاربار بڑھاون والو بوز یہ سوئی کاربار یمن بنگلن یمن پہاڑن یز زمین کن تھزن تھزن جان یمن ساری نہیں کر سور رب العالمین دعا بات کہ اللہ اذا دکت الارض دکن دکا رب دبن وجاء ربک والملک صفا صفا یہ دعا سیل چیٹل میدان بھائی حساب کتاب چت میں گس کر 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 کھڑا رب دبن چاہیت میں ہی چنتا تھا مکرر پھرشتی من زہسا ات گلتی گم سی یم ثبوت اس تسبیح اندر یم ثبوت اس فرما بردوری اندر کرن یم شام اس کرن فرما بردوری اندر یمن صبح تی روز اس رب یمن شام تی روز اس آسن رب یمن صف دی دی
یم صفہ یم کانس جسارت یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون کہن کلام الا من اذن اللہ الرحمن وقال صواب رب دپن وجیء یومئذ اب ساری انسانیت جن پرندے چرندے یم گئی کتھا ملک المقربین جبریل میکائیل اسرائیل اسرافیل عظیم مقرب فرشتے بھی سر جھکائے ہوں گے رب العالمین تشریف اب لمن الملک یو آج یہ ملک کس کا ہے آج ان زمین کے خزانوں کا مالک کون ہے زمین کے خزانن پہ قتل غارت کرن والو زمین کے سرحدن پہ موسمیت خون کرن والو ونو آز کمس کس من ملکن ہن حاکم کان دپیا نا ربا چوئی یہ اس نا رت کالا یہ اس رت کالا مگر کان ونی ربا چوئی مگر یہ کہنے کی برداشت کسی کو نہیں ہوگی پانے دب رب العالمین اللہ واحد آج میں اس کا مالک تھا بھی ہوں بھی اور رہوں گا بھی ابدا ابدا اس میں مجھے کسی کی شرکت چشکستام دورن پہ انسانیت خون کر رب دبن وجی ایوم ایدم بی جہن ام پتی سارنی بروکن جہنم نزدیک ان کس جہنم حال کیا آش مسلم کے حوال کتاب الجنہ صادق المصدوق پیغمبر کرن بیان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پر موقع لی دو وات اتیل جہنم نزدیک ان آتا سن ست ساس لگام رز کرت ہوکل کرت یمن ستن ستن ساسن ہوکلن پیڑ اکیس ہوکلی پیڑ ست ساس فرشتہ مضبوطی سان امک حفاظت کرن ہوا دبن یل نزدیک آئیس ایت نیر اللہر رب دی انسانن مالن ماجن نجار رب دی انتویت میں نجار مینن اولاد انسان سانن ایال انسان سانن خاندار انسان سانن کور انسان سانن ہمشیر انسان آمین کرن وال انسان اصارن دین جنت سندر جائی رب العالمین آمین جہنمی نزدیک آنی یا اس مضبوطی سان غضب ناک لکن پہ نظر نظر ترائن انبیاء کرام علیہ الصلوۃ دبنی نظر ترائن یم بہن کٹھن پہ پتھ انبیاء کرام کیا پیغمبران عظام علیہ الصلوۃ والسلام دی بہن کٹھن تے رب نفسی نفسی رب انبیاء کرامن ہن نفس علیہ الصلوۃ اول بخاری پڑھ مسلمانو امام بخاری پن سی سندران تبن پن رشتہ دارن نزدیک چونت میں دل قرار رسول رحمت صلی اللہ علیہ وسلم یا معشر القراش ہیو قراش کیوں روزن والو تو مدب قراش اس خاندان قراش اس قبیل نبی رحمت صلی اللہ علیہ وسلم دبیو کہ ما بچائی تجلا اگنی انکم من اللہ شیعہ ذرس نائی اتید بکار جناب محمد الرسول اللہ یا بنی عبد مناب ہم مناب کیوں گروالو یا باز بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ ہے میں نے شفیق چچ بابا چت تھا یا لوگنی انکم من اللہ شیعہ ہے اب جا مچاو تم جہنم نش ہتو سی جہنم ہوا نائی میں چت رب نفسی نفسی ولن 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 سج دہانی مبارک کریخ نیر کیا یا فاطمہ ان کی دی نفس کا من النار اے فاطمہ کوری
هاي لخت جغرا سليني ماشي تم مالي مان دنيا كو مال مز جدي محمد الرسول الله صلى الله عليه وسلم مگر پانو چي بچاون ناري جهنم نشبان لا اغني انك من الله شيئا فاطمه كوري ستكين بچو جهنم كنار نش جناب محمد الرسول الله سو آسي هاي دو ها پان يم دو دو زكتاون تجوا دبيم زاس كتجتوي تمنار سورغس كوانت بالن بدكار رٹت پکنا اونت توی ربا اس دیز تم نش نجات ربا سانن مالن ماجن دیز نجات ربا سانن اقاربن دیز نجات رب العالمین اس دیز تم نش نجات کمی نش پن سجرے مبارک سندر چھ بیت امنا عائشتا صدیقہ رضی اللہ تعالی کوس یز لکوٹ سیز موسوم سیز کام عمریوس پیغام سوز نکو رسول رحمتن صلی اللہ علیہ وسلم عقل اس دپن ہے لکٹ کوڑ ہاں نو ورش دہ ورش کہ ورش سجی کھوت زیاد عمر مبارک رسول رحمتن صلی اللہ علیہ ہے یہ کیا دلیل مول چھ بوزن پیغام مول کوس ابا بکر مول چھ بوزن پیغام پیغام چھ جواب دیون پیغام چھ جواب دیون اوایا مگر مول دراو قدمہ قدمہ تراو پنہ حجر مبارک پنہ گھر مبارک پہ پیغام بوزن ویل سن پیغام بوزن تو دراو چھپ کا قدم مبارک تراوت وہ در خدمت رسول اللہ اتیل تشریف تھو شاید چھ گمان پیغام انن ویل دتکن جواب وان دین یمن جواب اوایا نا تشریف تھو کتے کھرو پنی زبان مقدس تعرض لو کرنی یا رسول اللہ دوبن کتل میلو می قسمت میو رشتہ درلو توی سوت یا رسول اللہ اللہ اکبر صدیق اکبر کیا دپ اوان ناگئی کتا دوبن کج چمکو پروردگارن تقدیر میا موک میای کور بن تون خانداری ببن رشتہ سندر تون ہر باب یا رسول اللہ اد حض لکٹ اتے کرن اتہ رسول رحمت صلی اللہ یہ موصوف یہ موصوم کوڑا پنس حجرے مبارکس اندر بہت تشریف اشرف رسول رحمت صلی اللہ علیہ انس بن مالک کرن بیان دبن سٹھا محبت اس پانے فرمو یل رائز گنڈ تراون پتہ شروک تراون ات رائز یہ شروک کوتا مضبوط گسن یہ تھے پورچ مضبوط سونت امنا آشہ رضی اللہ تعالیٰ عنہ سن محبت بیان کرمت رسول امس محبت واج میں خاندار یہ موسوم کوٹ حجر مبارک سندر بھی تشریف اشرف رسول رحمت صلی اللہ علیہ وسلم اتے تروک حجر مبارک سندر قدم مبارک گوش مبارکن وز آواز یہ موجود جان ہے تو چک آشا چشم اشارا ایشو چک آشا ایتو چک آشا رضی اللہ تعالیٰ عنہ ودن پر ما یبکی یا آئشا ایمین محبت واجن خاندار نی کیا جی چک ودن دپن زکر تنار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بار بار بوزم قرآن مجید کیا آیو سوچ بیتو ہنج دان مبارک کی نصیحت سوچ بارا جانم ذکر یل بوزم یہاں نار پیوم یاد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہیں نار نز ودنو عائشت صدیقہ یا رسول اللہ فرتی کرو قرض امن تو ما قرض فهل تذکرون اهلیکم یوم القیامه تھار حد چھوائی تو شو نبی آخر الزمان تو تھے ونس پنن اہل و عیال یا تایتی تیل حض میلم شفقت تیل حض میلم دل مبارک اس تسکیر فرمیز آشا رضی اللہ تعالیٰ عنہ اما فی ثلاثت مواطن فلا یذکر احد
آشا ترجائی شتیتیم یمن جائن چن نبی تی تھائی یا صلی اللہ وجیہ یوم ایدیم بی جہنم یوم ایدی یتذکر الانسان وانا لہو ذکرا یقول یا لیتنی قدمت لحیاتی فیوم اید اللہ یعذب عذابہ آد ولا یوثق وثاقہ احد. اگر ربنی اس بنوٹ کن کر بھی ہیں تشریف آخر دعوان الحمدللہ.